مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. امان ڏسي ٿي ماڻهن جي پيٽ ڀرائي. اي ملوڪان رو ڏاڏو ٽوني کي رشتي ڏيڻ کان انڪار ڪري ڇڏي. وري ان پوڙهي کي ڪهڙي جهرڪي ڀجو ڏنو. امان مشڪرن جي ڳوٺ ۾ جهرڪين کي به عقل آهي. ائين وڏن سڏن کي بجا ڪونه ڏينديون آهن. امان اهو ته ائين ئي چئبو آهي نه ته جهرڪي ماڻهن کي بجا ڏئي ته انهن جو ليمڪ ئي ويندو هليو آهي. ادي، اسان جي شاديء جو توکي به فائدو ٿيندو. او ادي، تون اڪيلي گهر ۾ رهي رهي مري ويندينء، ڪو توکي پاڻي ڏيڻ وارو ته هجي. پر ڳالهه ته برابر صحيح ٿا ڪيو، پر جيڪي مشڪرن جي ڳوٺ واريون مايون آهن نه، اهي چون ٿيون ڪارو پٿر ڏيو ته کائي وينداسين، پر ههڙن تهڙن سان اسين به شادي ڪونه ڪنداسين. هن ڳوٺ ۾ اسان جو جيڪو مشڪرن جو ڳوٺ آ، انهي ۾ هڪڙو رڳو موالي نڀاڳو هو. جيڪا به چڱي ڳالهه ٿيندي ته نقصان پوندوس، پر موالي کان وڌيڪ ترڙ نڀاڳو ته اهو ٽوني آ. وڏا، مان ته چوان ٿو ان رنگيلي جو ڪو بندوبست ڪيو. بت ڪيو؟ پوليس صاحب ڪير ٿو بت ڪري، اسان ته بت کائي کائي ٿڪجي پيا آهيون. مان هاڻي نه امان ڏي ويندم. ڪاوڙجي ٿي وڃين ڇا؟ نه، تنهنجون گلائون ڪرڻ. ڀلو ٿا ڪيو ائين، منهنجون گلائون ڪيو، اڃا گهڻيون ڪيو، ايتريون ڪيو، ڇو ته مون کي ڪنهن ڏاهي ماڻهوء ٻڌايو آهي، جنهن جي گلا ٿيندي آهي، ان کي ثواب ملندا آهن. جيتري وڌيڪ گلا ڪندو، مون کي ثواب گهڻا ملندا. ڪيو، ڪيو، ڪيو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.